چمن بابجن ءِ نزیک گاڑی موٹر سائیکل نیام ءَ ڈیک ورگ ءِ آسرا مردمے بیران، سئے ٹپی بوتگ۔ چمن ءِ دمگ ملت آباد بابجن ءِ نزیک ءَ ٹریفک ویل ءَ بیران ءُ ٹپی بوتگیں مردم ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ پنجگور ءِ جتائیں دمگاں چہ سیادی داروکیں جنوزام، چورہ، معذوریں مردم، بے روزگاریں مردماں نوبت لسٹ ءِ ٹوکن دیگ بوتگ۔ اے درگت ءَ پرمڑائیں مراگش برجم دارگ بوتگ۔ مراگش کمانڈنٹ ایف سی پنجگور رائفل بریگیڈ ظفر اقبال ءِ سروکی ءَ برجم دارگ بیتگ۔ پاکستان رینجرز سندھ ءِ کیمپ ءِ سرا ارش ءَ ہوار ٹپی ءُ دزگیریں ناشرکار پٹ ءُ پول نیام ءَ اہمیں انکشاف کتگ۔ دزگیر ملزم عثمان علی ءَ دعوی کتگ، آئی ءِ سیادی چہ ناشرکار گل جماعت الاحرار ءَ اِنت۔ آ چہ افغانستان دمگ جلال آباد وتی سے ہمراہاں ہوار پاکستان ءَ اتکگ۔ کشمور کوچگ یوسف سولنگی پرائمری اسکول 2 سال ءَ چہ بند اِنت، 100 چہ گیش نودربر وانگ ءُ زانگ ءَ چہ زبہر۔ سانگھڑ ءِ باکوڑا روڈ ءِ سرا پیش اتکگیں افسوسناک ٹریفک ویل ءَ معشوق بیگ ءِ 13 سالیں چک فیضان بیگ ٹرک ءَ گوں ڈیک ورگ ءِ آسرا بیران بوتگ۔ بنشون ردا تیز رفتار ٹرک ءَ بچک لپاشتگ، چرشی ءَ آ ہما دمان ءَ بیران بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ سعودی عرب ءِ شہر راس تنور ءِ ہیلی کاپٹر ویل ءِ آسرا 14 سعودی شہریانی بیران بیگ ءِ سرا افسوس درشان کتگ۔ پاکستان ءُ چین ءِ نیام ءَ کیپٹل مارکیٹ ءَ کمک ءَ دیمروی دیگ ءِ نیمگ ءَ پیشرفت بوتگ۔ چین ءُ پاکستان ءَ ہوار ٹائر کمپنی سروس لانگ مار ٹائرز ءَ پاکستان اسٹاک ایکسچینج ءَ تاریخی لسٹنگ بندات کتگ۔ اے کمپنی پاکستان ءِ سروس گروپ ءُ چین ءِ چاویانگ لانگ مارچ ٹائر کمپنی ءِ ہواریں منصوبہ اے۔ تیوگیں ملک ءَ در قانونی افغان شہریانی دزگیری ءِ واستہ مزنیں کریک ڈاؤن ءِ فیصلہ کنگ بیتگ۔ وزارت داخلہ ءَ 10 جولائی ءِ گڈی ءَ ڈیڈ لائن مقرر کتگ۔ وزارت داخلہ ءَ کڈنی داتگ، 10 جولائی ءَ چہ پیش درستیں در قانونی افغان شہری دزگیر کنگ بہ باں۔ چیئرمین پاکستان کرکٹ بورڈ محسن نقوی ءِ سروکی ءَ پی سی بی بورڈ آف گورنرز ءِ 84می دیوان ءَ مالی سال 2026-27 ءِ سرپلس بجٹ ءِ منظوری داتگ۔ دیوان ءَ ڈومیسٹک کرکٹ ءِ بجٹ ءَ 1 ارب کلدار ءِ گیشی ءِ منظوری دیگ بیتگ۔ ایران ءَ خلیجی ملک ءَ ہمگرنچیں سیکیورٹی نظام جوڑ کنگ ءِ پیشکش کتگ۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی ءَ اے گپ پدر کتگ کہ خطہ ءِ سلامتی ءِ فیصلہ دمگی ملک وت بہ کنت۔ نوکیں سیکیورٹی معاہدہ ءَ اقتصادی کمک ہم ہوار بوگ لوٹیت۔ محکمہ موسمیات ءَ ملک ءِ گیشتریں دمگاں گرم ءِ زور گیش بیگ ءِ پیشگوشی کتگ۔ آیوکیں 48 کلاکانی نیام ءَ بازیں میدانی دمگاں درجہ حرارت 46 ءَ بگر 47 ڈگری سینٹی گریڈ داں بیت کنت۔ سروزیر بلوچستان سرفراز بگٹی ءَ جمعیت علماء اسلام ءِ سروک مولانا فضل الرحمان ءِ لوگ ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ مجموعی سیاسی جاورحال، بلوچستان ءِ امن ءُ امان ءِ جاورحال، دو نیمگی دلچسپی ءِ ہاسیں امور ءِ سرا تفصیلی گپ کتگ۔ خضدار ءُ کوئٹہ کراچی قومی شاہراہ ءِ سرا وہیر جاہ ءَ گوستگیں شپ ءَ مسافر بس ویل ءِ آماچ بوتگ، چرشی ءِ تہا بازیں مسافر ٹپی بوتگ اَنت۔ ٹپیگاں خضدار ٹراما سینٹر ءَ سر کنگ بوتگ، اودا کہ ثناء اللہ قاضی ٹپانی درد نہ سگتگ ءُ بیران بوتگ، جبکہ اے دگہ ٹپی ءَ طبی کمک دیگ بوگ ءَ اِنت۔ اوستہ محمد سول اسپتال ءَ فائرنگ ءِ ویل ءَ شبیر احمد ءُ خالد حسین باز ٹپی بوتگ اَنت۔ بنشون ءِ ردا دوئیں ٹپی بوتگیں ممتاز علی جمالی ءِ بچک اَنت۔ ہما کہ تشویشناک جاور ءَ گیش علاج ءِ واستہ لاڑکانہ ءَ سر کنگ بوتگ اَنت، چوشکہ آئی ءِ پت ممتاز علی جمالی ءِ حالت خطرہ ءَ چہ ڈن گوشگ بوگ ءَ اِنت۔ کشمور ءِ گڈو تھانہ ءِ سیمسر ءَ عبدہ آرڈی پل ءِ نزیک ءَ تیز روکیں مزدا ویل ءِ آماچ بوتگ، چرشی آسر ءَ ڈرائیور بیران بوتگ۔ پولیس ءِ ردا بیران بوتگیں ڈرائیور ءِ پجار علی حسن اوگاہی ءِ نام ءَ چہ بوتگ، ہما کہ آ گوس پور ءِ جاہمنند اِنت۔ پی ٹی I راہشون، پیسریگیں قومی اسمبلی اسپیکر اسد قیصر ءُ جنید اکبر کوئٹہ پریس کانفرنس کنان ءَ گوشتگ کہ پی کے سرکار ءِ نیمگ ءَ بلوچستان ءِ مہلوک ءِ واستہ محبت ءُ یکجہتی ءِ کلوہ گون اِنت ءُ اتکگاں۔ بلوچستان ءِ مہلوک ءَ بازیں قربانی داتگ۔ کوئٹہ ءِ دمگ اسپینی روڈ ءَ تراک ءِ آسر ءَ ہپت مردم ٹپی، پولیس ءِ ردا ٹپی مردم پولیس ءِ اہلکار ہم ہوار اَنت۔ تراک ءِ نوعیت ءُ وجوہات زانگ ءِ واستہ پٹ ءُ پول برجاہ اِنت۔ ضلع سانگھڑ ءَ تالاب ءِ تہا جان شودگ ءِ وہد ءَ ورنائے ڈبتگ بیران بوتگ۔ ریسکیو بنشن ءِ ردا بیران بوتگیں ورنائے پجار آصف کیریو ءِ نام ءَ چہ بوتگ، ہما کہ نو کوٹ ءِ نزیک دمگ جمال کیریو ءِ جاہمنند بوتگ۔ کوئٹہ ینگ ڈاکٹر ایسوسی ایشن بلوچستان ءَ ڈاکٹر مانور ناصر ءِ سرا تیزاب ارش بلوچستان ءِ نظام جان سلامتی ءِ سرا ارش قرار داتگ ءُ جار جتگ کہ لوٹانی منظوری داں زہرشانی ءَ برجاہ داریں۔ ربالکار ءِ ردا گوستگیں 21 روچ ءَ چہ تیوگیں صوبہ ءِ سرکاری ہسپتال او پی ڈیز ءِ بائیکاٹ برجاہ اِنت۔ جیکب آباد دمگ بھلی ڈنو آباد ءَ لین ءِ کرنٹ لگگ ءَ چہ مردمے بیران۔ ریسکیو بنشن ءِ ردا بیران بیوکیں مردم ءِ پجار 45 سال حسین بخش بروہی نام ءَ چہ بوتگ۔ بنداتی ہالانی ردا ویل لین ءِ تار بدل کنگ ءِ نیام ءَ پیش اتکگ۔ بلوچستان بار کونسل ءِ پیسریگیں وائس چیئرمین، رکن بلوچستان بار کونسل راہب خان بلیدی ایڈووکیٹ آف بلوچستان ءَ امن ءُ امان ءِ جاور ہال ءِ سرا تشویش درشان کنان ءَ گوشتگ، صوبائی حکومت عوام ءِ جان ءُ مال ءِ تحفظ دیگ ءَ سرجم ءَ بے سوبی، سیکیورٹی ءُ کوئٹہ سیف سٹی منصوبہ ءِ سرا ارباں کلدار ہرچ کنگ بوتگ، شہر ءَ انگت داں کیمرہ نصب کنگ نہ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا مروچی بلوچستان ءِ باز ضلع موسم گرم بیت۔ گوستگیں 24 کلاک ءِ نیام ءَ کوئٹہ ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 40 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ، جبکہ دالبندین، نوکنڈی ءَ 48 ءُ سبی ءَ 46 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔